اذا منتخبنا الوطني لاقل من 20 سنه، اللي كانت عندنا امال كبيره بعد التعادل الاول امام مصر والتعادل امام المغرب، كنا نتمناو على الاقل الفوز امام تونس وليبيا يضمن لنا التاهل نهائيا دوره كاس افريقيا لاقل من 20 سنه. منتخب اقل من 17 سنه في المغرب لم يتمكن من تحقيق الا فوز واحد امام ليبيا وانهزم في باقي اللقاءات، تعادل امام المغرب في اخر لقاء شكلي. المنتخب اقل من 20، 18 مباراه وديه لعب، حتى دوره في كوت ديفوار في ادغال افريقيا، عطاو له كل الامكانيات بشهاده المدرب نفسه اللي كان قال باننا رايحين الى مصر من اجل سالم بن شيخ. المشكل ليس في الامكانيات، في كل مره كنا نخسروا نقولوا les jeunes ما نعطيولهمش امكانيات، هذه المره الاتحاديه وضعت كل الامكانيات. اين مكمن الخلل حسب علي بن شيخ الذي ظل يتحدث عن الفئات الشبانيه وانه يجب une réforme في الفئات الشبانيه؟ هل هذه la réforme ما حبش تصرى؟ هل المشكل في المديريه الفنيه؟ هل المشكل في اللاعبين؟ C'est pas les meilleurs، كاين تاع معريفه، يقال بانه كاين يعرفوا يلعبوا ما داوهمش، je sais pas، انا مانيش نتبع الفئات الشبانيه. هل المشكل في الطواقم الفنيه؟ شفنا سليم بن عاشور، شفنا شيبه، شفنا اسماء اخرى، كلها لاعبين دوليين على مستوى الفئات الشبانيه، الا احنا يجيبوا لنا des gens ما نقولش incognito، ولكن مدرب تاع U17، يعني ما عندي ما نقول، مدرب تاع U17 ماهوش هذاك المدرب اللي تقدر تعزم عليه باش يأهلك كي شفنا الفرق الاخرى شكون المدربين تاعهم. ولا المشكل في المديريه الفنيه، سياسه المديريه الفنيه خاطئه من البدايه؟ عطيت لك اربع اسئله. انا ما ناكوزيش المديريه الفنيه، ما ناكوزيش les entraîneurs. نعطيك un exemple برك، انت في الحومه تاعكم تروح تريسيتي، لمن تزقي؟ سونلغاز. سونلغاز. علاه تزقي سونلغاز؟ Parce que هي اللي تخدم تريسيتي. هما parce que عندهم expérience وهما اللي sont compétents في هذا الشيء. Bien sûr. على ما يزقيولناش لينا حنا صحاب، حنا نجيو معريفه يزقيولنا باش نريباريو تريسيتي؟ تريسيتي لا، ما يقدرش. وعلاه في ال football دايرينها؟ ما ناكوزيوش la DTN ولا اللي جازوا les DTN ولو كوارث تصرا في ال football، ما ناكوزيش انا l'entraîneur. هنا قلنا لك لازم une réforme réelle يا ناس، عيب une réforme. واش une réforme؟ Il faut que l'assemblée générale de la fédération algérienne de football تتغير. الكرة القدم يديسيديو عليها اللي يلعبوا في الكرة القدم، هما اللي يخططوا على الكرة القدم. ما تجيبليش انايا الناس يتحطوا بالمعارف وب les relations ومن بعد تقول لي علاش راكم مدة سنوات سنوات وحنا au niveau des jeunes ناخذوا في الكف. سنوات يا ناس ومازال ما حبيناش نفهموا، باش ما نقولش حاجه اخرى. مازال il faut que les gens، لازم la fédération تتغير، تغير القوانين، تنحي l'assemblée générale، يدخلوا les footballeurs، il faut qu'ils soient pratiquement majoritaires، هما يديسيديو على ال football et على la DTN. La DTN انت ما تصيبش فيها footballeur. ما كانش. واش بيكم تكلموا على ال football؟ DTN تاع ال football ما فيهاش footballeur. ما واليوم تدهش تقول هم خسرنا بيناتي راطيو فيها. نحس ما نحصلش في l'entraîneur، انا l'entraîneur زقاولو جاي يخدم، دار المجهودات تاعو، ما الله غالب. ال DTN كان مش عارف وين، في ال ministère كان يخدم في ال ministère مده ساعه، زقاولو عطاو له ال poste او يدير واش ينجم. Mais c'est faut passer، بدا من الاول، l'assemblée تتغير، تحط les footballeurs، من بعد au niveau de la DTN c'est les footballeurs qui les proposaient. ال président fédération قال شكون ال DTN اللي قلنا، ومنهم يدخلوا معاه، ومن بعد هاد الناس هادو هما اللي يتكلموا على comment réformer ال championnat. عنده الحق محمد يتكلم، انت دير les championnats فيه شحال من club ومن بعد تجيب لي من les quartiers. لا، les quartiers يلعبوا في les quartiers، les associations يلعبوا في les associations، واللاعب اللي مليح في l'association يجي يسيني في un club de division 1 او 2 و championnat يكون في المستوى. Il faut réformer هادشي باش تطلع le niveau يا سي رضوان، طلع le niveau. Championnat يتلعب deux clubs محترمين face à face avec trois arbitres يكونوا في المستوى ومربيين، فهمت؟ ولي يكونوا entraîneur ولا DTS ولا سميها واش حبيت. دايرين ب les jeunes يكونوا مربيين، ما يحوسوش على ال résultat. يا سي رضوان، نحيونا هذاك الكذب والتمسخير، راكو تهلكوا في الكره تاع اللي يربح championnat نجيبوه entraîneur في sélection. هذا قانون. نحيونا هاد السينما، راهي يضحك عليكم parce que حنا يعرفونا في الخارج، يعرفونا les pays arabes ولا les pays الاخرين، يعرفونا بلي حنا ضد هذا الشيء. نحيونا هاد السينما، حطوا des entraîneurs في المستوى اللي encadrيو au niveau des clubs، حطوا الناس تاع كرة القدم والناس محترمين، ماشي اللي يمشيو على كروشهم. هما اللي formيو الدراري، اللي يوجدوا chaque club يوجد الدراري l'équipe senior تاعو، ومن l'équipe senior تاعو c'est ال réservoir اللي باش يروح، اللي ينجم يروح l'équipe nationale espoir ولا U20 ولا U كيسميها كيما حبيت، تعطي la qualité، c'est comme ça. ومن بعد هذاك يطبطب يولي يلعب في l'équipe A. حنا هادشي ما كاش. La fédération doit prendre ses responsabilités. Quels sont les objectifs? انا ما نجيش نحط DTN ولا ما عارف كيفاش نجي ونقول له هيا بدا تخدم. لا لا يا اخي، réformer قبل كاع هادشي اللي راني نتكلم عليه، ويجيو الناس اللي يقولوا حبس باش نلحقوا dans 3 ans نوليو نلعبوا الفوق هكذا. ها واش لازم، ها واش لازم، ها واش ن réformerيو كاع هادشي، ومن بعد نبداو نخدموا، الناس تبدا تخدم كيما لازم. هذا club sélection، انت sélection nationale depuis des années ما كاش des entraîneurs في المستوى اللي يلعبوا في المستوى العالي. راك تكلمت انت على تونسي. سالم بن عاشور. سالم PSG، زيد جبد les Marocains، زيد جبد les Égyptiens، زيد جبد. مصر احمد الكاس. زيد جبد. الا في الجزائر ما يحبوش les footballeurs، c'est une secte اللي راهي دايرة على le football. Il est temps que السلطات تتدخل. قال واش هذايا؟ انا j'espère راهم يسمعوا فينا. قال علاه ما تحبوش les footballeurs؟ Dans ce cas-là ما تحبوش هنا les footballeurs، dans ce cas-là في سونلغاز ما تحبوش les techniciens، جيبوا غير صحاب الورقة وستيلو. كي تروح électricité تسمى الخلاف، ما نشوفوا لا ضو لا والو. في حاجة اخرى كيف كيف. حبسوا لنا le massacre، حبسوا le massacre يا سي رضوان. اني شفت الدراري، انا رايح وحده، زوج على défenseur رايح وحده، c'est facile. كيما تعرفوا واش دير، كانوا في ثلاثه، كيما تعرفوا dribble واحد مليح، deuxième كان هكذا، عطيت صحابك يدخلوا بها. Mais ال penalty je suis sûr que راطاو من قبل، je pense que راطاو من قبل. كانوا راطاو من قبل. مع les U17 راطاو ثلاثة عليه لحد الان، بين ال U17 وال U20 راهم راطيين خمسة les penaltys. حبسوا لنا le massacre، حبسوا لنا، قولوا لنا وعلاش. تحب تفهم علاش؟ علاش؟ اعطيني برك وعلاش ما يحكموش les footballeurs de haut niveau في les clubs وفي les sélections؟ كي تصيبوا هاديه كي تصيبوها تصيب الباب المفتاح وتحكموا هذا ال parasite اللي ما يحبش و les parasites اللي راهم ضد les footballeurs. هادو ما تنجم لهم الا السلطه، حنا ما نجموا لهمش. راهم يديو امر وحنا تامن تيري راسنا الدولار. الناس يحطوا فلان، يحطوا فلان، يحطوا فلان، يجي يقول لك انا درسنا. واش درست؟ واش درست؟ راح احكيها البيبيط هذيك، سمحوا لي بهذه الكلمه. واش درست؟ ما درست والو، انت راك بعيد على كره القدم. شوف برك النتائج تاع البطوله، النتائج تاع البطولة هذا الاسبوع. Un footballeur اللي هو خير الدين مضوي، خير الدين مضوي لاعب سابق فاز على مدرب اجنبي ولو انه مدرب تونسي نبيل معلول. شفنا مثلا عبد القادر عمراني، ancien footballeur في تلمسان وفي الكثير من النوادي، فاز على بوما اللي هو مدرب اجنبي. يعني les anciens footballeurs في ال championnat هما اللي ما يحكموش في les catégories. هذه ونخليك تكمل، هذه ونخليك parce que عطالو. اسمع اسمع، certains، اسمعني مليح وحل ودنيك، محلول مليح، حل ودنيك مليح. Certains entraîneurs étrangers، ما نجمش نقول شكون، certains entraîneurs والله العظيم غير dépassés، بعاد على تسير كمدربين. Certains، ما نقولش منين ولا بلادهم، اللي يعرف كرة القدم وحده يفهم، اللي يعرف كرة القدم يفهم، ويجيبوهم وكل شيء. والله العظيم وما تدخلش الدولة غير نقعدوا هكذا والاخرين راهم ي avanceيو، راهم avanceيو، ومن بعد نبداو نقولوا إيه وعلاش هادوك هم هكذا، وعلاش هادوك ضدنا، وعلاش. يا ولدي اخدم، يا ولدي اخدم، ما تعش في الناس، اخدم اخدم، نقيو. نتوما راكم ضد الجزائر، نتوما راكم تحطوا في عباد اللي dépassés في ال football، dépassés. Assemblée générale ما كاش فيها des footballeurs. درتو collège ولا مش عاود سميتو هذاك. فيه غير DTS. La liste تما ما نقولوش كاع ماشي مليحه، mais كاين certains noms. وعلاش هذا ال football هذايا هكذايا؟ Pourquoi؟ من بعد اليوم انا يغيضوني الدراري. انا يغيضوني الدراري parce que شفناهم يعرفوا يلعبوا، يعرفوا يلعبوا خويا. ماشي ضروري. يعرفوا يلعبوا الدراري، يعرفوا، و je suis sûr في les autres sélections، في les autres sélections، je suis sûr certain. كاين حبات. كاين لا لا، كاين beaucoup de jeunes في les clubs، certains ما سقاو لهمش يلعبوا en sélection، في certaines sélections، ما نقولش واش من هي. روحوا بعثوا دير des footballeurs ولا تشوف واحد بالبيستون، دير تشوف غدوه يكونوا جماعة هكذا يسيليكسيونيو في les clubs، روح même يجي واحد هكذا، واحد اخر يدينونسيوه. امشي، لا ما تقول لي ما بعتني لا والو خويا، le meilleur doit jouer. يلعب وليد الفقير ويلعب وليد المرفه ويلعب وليد المسؤول، l'essentiel يكون المستوى مليح، هذا هو.